Bonjour mes élèves, j'espère que vous allez bien aujourd'hui. Nous allons voir la page 46, الصفحة 46 من مرجع mes apprentissages en français du 4e année للمستوى الرابع من التعليم الابتدائي. Unité 2 الوحدة الثانية semaine 1 الأسبوع الأول. La leçon d'orthographe A et A. إذا A sans accent et A avec accent. غنشوفوا الفرق بين هاد A اللي ما فيهاش l'accent وهذه اللي فيها l'accent. وغنشوفوا الفرق بين I avec EST ou ET. I avec ET. Alors, l'objectif de la leçon I, savoir utiliser A sans accent et A avec accent. Et savoir utiliser également I. I avec EST et I avec ET. ننتقل الآن للإجابة عن النشاط الأول الذي يدخل ضمن فقرة ce que je sais. Alors, la première question, réécrit la phrase. أعيد كتابة الجملة. Remplace Amina par les filles. غادي نحيدو أمينة ونديرو بلاصتها les filles, الفتيات. Et sa tenue traditionnelle par leur tenue traditionnelle. إذا لباسها التقليدي غادي نحيدوه ونديرو لباسهن التقليدي. Alors, نجيب عن السؤال. الوغ امينه غادي نبدلوها بلي في اذا بالنسبه للجمله دائما كتبدا لينا بأون لتر ماجيسكول لي في. هنايا عندنا كما شفنا في الدرس ديال الكونجيغيزون فاش صرفنا لو فيرب افواغ لقينا الى. الوغ هاد كونسيرنون الا كان عندنا غير واحد الشخص، مي الا كانوا عندنا بزاف ديال الاشخاص كنقولوا اون دو جولي babouches. de jolies babouches. Sa tenue traditionnelle لباسها غنبدلوه بلور tenue. alors نبدلو اذا هنا عندنا نقطه. الوغ بدينا جمله واحده اخرى، اذا غادي نبداو الجمله بالماجيسكول. leur tenue traditionnelle et كما قلنا في الدرس الماضي et c'est le verbe être conjugué au présent. alors ما غاديش تبقى غادي تولي sont magnifiques كما لاحظنا هاد مانيفيك هي جميله. الا بغينا نردوها للجمع غادي نزيدو ليها ضروري غنزيدو ليها اس sont magnifiques et coloré. اذا coloré هي ملون، ولا بغينا نرجعوها للجمع غادي نزيدو ليها حتى هي اس. الوغ اللي لاحظنا في هاد المثال هو ان هاد تبدلات ولات لينا اون، وهاد اي تبدلات ولات لينا الصون في الجمع. هاد اي اللي هنا ما تبدلاتش وبقات لينا كما هي. الفقره المواليه جو ريفليشي جو مانيبول. نقراو النص ونجاوبوا على الكيستيون. الوغ مون اونكل ان رياض مراكش. اذا عمي عنده واحد الرياض في مراكش. ان رياض مراكش. سو رياض de grandes portes en bois. هذاك الرياض عنده بيبان كبار لي بورت غراند، يعني بيبان كبار en bois et une belle fontaine. نافورة زوينة à l'intérieur في الوسط. mon oncle est très content. سعيد ولا فرحان quand elle reçoit sa famille et ses amis. ملي كيستقبل العائله ديالو والاصدقاء ديالو. La deuxième question, entoure en rouge le verbe avoir. Dans le verbe avoir نذكر le verbe avoir. إذا عندنا j'ai, tu as, elle a,
nous avons, vous avez, elles ont. Alors غادي نقلبوا في هذا النص. عندنا a alors mon oncle est très content, il reçoit sa famille. Alors عندنا جوج ديال. La troisième question, réécris la première phrase, remplace mon oncle par mon oncle et ma tante. إذا أعيد كتابة الجملة الأولى، ولكن هنا mon oncle غنحيدوها ونديرو بلاصتها mon oncle et ma tante يعني الجمع. جوج الناس يعني le pluriel الجمع. Et que remarques-tu؟ alors وماذا تستنتج ولا ماذا تلاحظ؟ alors غادي نبدلو mon oncle par، نعاودو نكتبوها mon oncle et ma tante. et ma tante. هنايا غادي تولي en، عندهم ماشي عندو، عندهم en un رياض à Marrakech. à Marrakech. alors هاد اللي ما فيهاش لاكسون تبدلات، اذا هاد ولات لينا اون، وهاد اللي فيها لاكسون بقات كما هي، بقات ثابته. الوغ هادي اللي فيها، اللي ما فيهاش لاكسون سي لو فيرب افوار كونجوغي او بريزون، وهاد اللي فيها لاكسون كتعني في. انا رياض مراكش، رياض في مراكش، اذا هذه كتعني في. حرف، هذه حرف وهذه فعل، وهذه سي لو فيرب avoir conjugué au présent de l'indicatif. La question 4, souligne dans la dernière phrase، إذا أسطر في الجملة الأخيرة deux mots que tu prononces de la même manière. جوج الكلمات كيتقراو بلا même manière. نعاودو نقراو لا phrase. Mon oncle est très content quand il reçoit sa famille et ses amis. إذا عندنا i EST وعندنا i avec ET. lequel إذا فين هي فيهم؟ lequel peux-tu remplacer par IT؟ إن هي اللي نقدروا نبدلوها ب IT. كان mon oncle était très content. alors هذه هي اللي غنبدلوها EST، نقدروا نبدلوها ب IT. ننتقل الآن للفقرة الموالية. ce que j'ai appris. alors la question numéro 5, complète la règle avec accent grave. إذا l'accent grave هي ديك إذا par exemple عندنا كتكون عندنا هاد l'accent، إذا هنا accent grave. sans accent بدون هاد العلامة. le verbe avoir، le verbe être، mot de liaison، كلمة للربط يعني liaison الربط. peut être remplacé par، يمكن استبدالها ب. ne change pas لا تتغير. peut être remplacé par بحال هذه يمكن أن نستبدلها ب. on va commencer a اللي ما فيهاش l'accent a يعني sans accent. هنا غادي نكتبو sans accent. a sans accent. c'est اش كتكون؟ c'est le verbe avoir. c'est le verbe avoir. il يعني il إذن peut être remplacé، نقدروا نبدلوها. il peut être remplacé par، إذا نقدروا نبدلوها ب on كما شفنا في الأمثلة اللي قبل. si on met la phrase au pluriel، إلا درنا الجملة في الجمع راه ما غاديش تبقى وإنما غتولي on. هنايا avec accent grave. إذا هنايا عندنا avec accent grave. est un mot invariable، هي واحد الكلمة غير متحولة، غير ثابتة كتبقى. ne change pas، elle ne change pas. alors
I avec EST si هادي اش كتكون si le verbe être. إذا هادي si le verbe être. Si le verbe être. Ils sont, si on met la phrase au pluriel, يعني il peut être, نقدروا نبدلوها, il peut être remplacé par sont si on met la phrase au pluriel. بقات لينا هادي e t c'est un اش كتكون هادي c'est un mot de liaison. اذا هادي حرف من حروف الربط. c'est un mot de liaison. C'est un mot de liaison. Il peut être remplacé par i aussi. إذا نقدروا نبدلوها ب aussi. إذا عندنا هاد ا اللي ما فيهاش لاكسون هي لو فيرب افوار. فعل. هادي فعل. عندنا او اس تي حتى هادي فعل. عندنا ا اللي فيها لاكسون هادي كتعني في. كتعني في. عندنا او تي هادي كتعني و. اذا هاد جوج يعني حروف وهادو افعال. Je vérifie mes acquis. Complète avec A sans accent ou A avec accent, I, EST ou I. Pour coudre le beau caftan, la couturière, إذا اللي خياطة يعني قفطان جميل. La couturière يعني الخياطة. Acheter une machine. إذا هنايا غادي نكتبو A acheter une machine. Le verbe avoir. إذا اشترت قامت باشتراء آلة. une machine coudre. alors واش غنقولو une machine à coudre ou bien une machine y coudre. une machine alors هنايا غادي نكتبو machine à coudre. إذا آلة للخياطة. إذا هذه تقدر تكون في ولا لي. إذا لا phrase B si 9h. إذا الساعة مع الساعة 9. إذا سي أ يعني في 9. سي أ 9h qu'il m'a. إذا qu'il m'a donné rendez-vous. إذا في الساعة 9 معاش عطاني الرونديفو. لا dernière phrase mon voyage ورزازات. هنايا أ mon voyage رحلتي في مدينة ورزازات أو ورزازات magnifique. alors I غادي نستعملو اس تي. اي magnifique جدا جميلة. كانت جميلة. inoubliable اذا ما نقدرش ننساها. alors جميلة و اي inoubliable او تي. هكذا نكون قد أكملنا حصة اليوم من درس لوغتوغراف صفحة 46. إذا أستودعكم الله إلى حصة المقبلة إن شاء الله.